أزول فلاون أيتماثن أسما، مرحبا سيسون زرارة المغاربية، مرحبا سيسون تدويل تبوسا la couverture spéciale تكمل فاين عنان تفرانين ناكين 7 سبتمبر تفرانين في السلوية تمورتنا أسيت مثلا بالك spéciale سجل 20 اوت 20 اوت ال congrès la Soummam الجزائريين يلسكوس سمكتين دا اس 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 كسعنا زوال ازال كمزور تمورتنا عطاسك تولين 20 اوت 56 بالك c'était la journée le jour عند تاقراولا تفا فريديس تاقراولا تزما فريديس تاقراولا النتيجة le résultat بوسني c'était l'indépendance 62. Donc الجزائريين مرة يا فرحان سوا ساكي سمكتاني مجوهد سمكتاني وقال في كانت أرواح تنسني تموتنا سمكتاني الكازنك تخممنا فوق ألف عيد الوقت ني لنا طلبنا مدني ماشي عسكرية la primauté de l'intérieur l'extérieur تيقول c'était les principes ال congrès la Soummam كاين كمل مازما دينا تاقراولا. Donc c'était normal الجزائريين مكيدنا يا لازكوس سمكتاني تصحنا على الوز لكن عندي تخمم ال congrès بصح فريدا قالت مثلا بالك هذا فوي بوضع ال sommet إيمي يمنع إما غنسنا ضحنا رمنا bien sûr إما غنسنا وقد يبغانا les élections وقد يبغانا هذا اكشن تفرانين روح normal وقد يسعى انت مغني النظام ديال الجزائريين مي الجزائريين مرة بالك مخالفة المغنيين bien sûr هناك قال لكم كل vote يسعى المعنى وكي قال vote يسعى المعنى يعني وكي كل الجزائري حسب ثمن دو تمورتنا حسب الدستور تمورتنا ذا الحق ذا زريفيس هذه خمام كيسي هو donc يتعدى في الراي بويض يتعدى في بدا النظام وقد الحق هذه خمام كيسي هو سي كا voter وكاين تفوتي على خاطر ال vote كي يسعى المعنى يسعى الفايدة خاطر نزر ال résultat كي الناس مخالفة المغنيين كي بصح امزرو يجمعنا مرة ما l'opposant نا وقت نقرا دافو ويدي يقربنا رودافو كدي الجزائريين مرة يركل لي وزمرا يناديني امزرو يكين على الصوم كينو ماشي نو سيغ la priorité في اللاس كاين الحق وكشنو زمر راه اتسمكتا ساكي اس لاس اس 20 اوت وكي ما نبض لي حالاكي بدا غفلا مقران ما نبض لي حالاكي بالك ولا حتى même دي بوتفليقه même الوقت البومديان même الوقت نشد لي انو نبغى راه لي حاله عندها اضخم les barrages tout autour ال virage كي واد منعني مدانا même اسلوان les partis ثورا même اسلوان les RCD فتحي غراس لا سلوان même نسا l'MDS malgré l'MDS اتان نوني كسنس استاذ نادي قدش بصح ذي قيم دام داني قدش نسرتي دام دان يسعى زاليز قلنا له سرتي و même وقال قالت مثلا علي العسكري bien sûr علي العسكري c'est un responsable منزول لا FFS كيون الوقت secrétaire national لا FFS وكيا كليات مثلا بلا ما نهضروا تازاغار نا عطاس les militants من عند تناشيمي اورزان وخذ من الحاجة في القانون شو ولا نيانسنا ضحنا ممكن باش تسمكتينا l'événement كين 20 اوت ميض يمكن بنات مثلا جمعتني داك اللي بونتنا الحبس وزعات ولا ندقليتن دانا ال nouvelle مازال نغوصن commissariats فرقتنا كان partout les commissariats الجهة تاع النفقايت est-ce que سرحنا زنا سرحنا الوقت جيت وراكا ولاش الاخبار تمثل تاكي donc مثلا بعض نوال التمثيل تاكي ديال الوقت دا les élections ديال الوقت دا اوشيش ها اوشيش كي قد يساعد عن une responsabilité تمقرات تمثل تاكي راه درارا كاينه في تبون ثاني 20 5 سنين نساعد يخمن 87 bis donc ولا شو هذا اديني فلاس mais اوشيش مازال دينا ولا كي هذه سكوت في تمثال تاكي des militants لا نخدم كذا قد شنو كذا les militants لا parti نس malgré مخالفين بصح هذه لين toujours c'est des militants تساكي يقركم quoi مش كاد فادس ادي لا سلو تمورت هذيك الساعة 87 bis 87 bis اكي خطر يتعدى في الحقوق بومدان eh ben واكي سكوت في ذات اين ضرونا كام هضره normal ماس حسني وكذا c'est un islamiste ماز ما ولا كي c'est un islamiste شحال يمدو كريسيك من الحباسه في la cause ايزر فان بومدان هضره c'est normal les deux candidats كي فانا كشمن فرنا كي باش قنعنا كذو لكن نكون دي جديد فاد ناوي الجزائر النظام ماشي الجزائر الجديدة كي تبون هضره تاسو سميه كي c'est normal مثلا وتاكي تمسك بس تاكي قيمتو كده. ما سنادر بتطاج دا مغنى ستة كنت سي فرنسا زفلا كان دير مسيس كاكما. أزول خويا سليم زولي نلقاو نحرمة زولي كي قال لي تحسسني إي لاشين المغربية سيا ثم غادي الدنيا ثاني مير في. ماس حميد دراج ثانو كي ناغ الفرحة مقران دا مغنى ساتيسي درع الميزان تيزي وزوز زفلا كحمي. أزول لك يا سليم أزول في الأول سويت خصوصا المغربية أزول في زيري مرة أما داخل برا تمورث أزول محبس الراي أزول يبقاو الحرمة أزول يباتنا نذير وهذا كاين ثاني ما ثفتنو بكايك. ثاني أحمد دوكيك ما شغالي فقلك دي ثمرات من القبايل أشوك دار الناس كي بالك يعني تاع ديك تيلي ساعة دافو قصاو مع ديك رايم ذنن قصرايك يمدبر لير سيدي سكنينا قصا يمدبر إذا ما غنسنا كايبا بظن عندي ديزيسبوار عيان خاطر ولا انا فوي بظن اللي حالان دا يتسوي لي شفت بارتي يتسوي لي دي ميليتون شيمي خاطر الحون روم كان هيستوريك انا كان تلس ندقس او كلي الجزائريين حميد مك تمثال يعني اسكو دافو لي اوبليجي هذه بظن لي حاله كي باش هذه وضع التعدي في الحدود في زرفون بومدان سو بوان اش كوكاد. تنمرتك يا سليم إذا زوالة ضربة كان سمعت كريم دوكاني وهضرا يسل باش اللي غادي لنا وغادي تطيلو باشمون سنيني غطرف المغاربية سني غادي يسمحن تورا ما زرضك بسليم تورا إلا كنحصو يوتغاوسا سيكو لي دارني طويكي البوفوار اللي قصر ميركولي يباد الطاس شوغار يباد على خاطر ما نقول لو حراك سي ان موفمون يقول راديكال مي باسيفيك Ça veut dire le Hirak essaie pour faire un changement radical. Le changement radical des choses, معناه يسوي قد تسوق العام سكزورال. parce que باش شامل كل slogan يدينا وكدود دينا كيتنحاو كاع دينا دولة مدنية مش عسكرية، والدولة المدنية مش عسكرية ساعة مازال مقران تلاد مزروي، نسيت فاق تقراو الصومال ينسفيتي الساقي. donc مال المقال le pouvoir يشود تمزورات غادي يزفن وكذا تسنات الا قال حسوت حاجة le pouvoir داغني يشود ديت داغني غير مزروي الا قال نزار بلي après الا قال زار le code d'état مزوارو كيضرب في تمورت الجزائر c'est l'assassinat تيمنغاوت العبان رضوان تيمنغاوت العبان رضوان زرا بلي كد نتسا l'architecte du Congrès national. donc هذا هو السكي يسعى يسعى تموغني ديريت دار deux choses دار إذا فنو بذاك إذا الفن مدان نكوني نكتف الناس ولكن شو ديت نغارو مزروي صافي ندير ماشي نكوني دير هذه مزوره نغادي دير سلوغوني نكوني لا ما دير سلوغون بن مهيدي ما دير سلوغون عبان رمضان ما دير سلوغون يتسكن دير كونغي لا هي الساكي دابو يباد إذا الفن مدان يباد تكتب يباد دغني مزروي تشفى من كل الحراك يغاد دو مزروي يتيري 60 سنة وراه هضر والسيد مساكين دار واد عبان رمضان والسيد دار المهدي والسيد شو تاكر ولا الجزائر ارمد يبض الحراك يبا عامين الحراك يتجاري وغنسلم الزعماء يتجاري وغنسلم اليوم القرا مزول هي الساكين ملي غتحصل بلي ويكي قدام دو 62 دويكي ال groupe de وجده دويكي l'armée des frontières يقل قلب خدمت le coup d'état contre le Congrès national دي aussi oui c'est un coup d'état contre GPRA. Mais en réalité, c'est un coup d'État contre le Congrès national. Parce que le Congrès national, il a deux poids, deux choses. وبالعادة تدن حرارة الساعة. هناك دولة مثلا مش عسكرية. الساكي تولي الدولة العسكرية هي تدون. تسلف. هناك الداخل على الخارج. الساكي القرح أرس. إلا قتلني أرس مازال الجزائر والسعارة السياسية مازال ذي سي بران يصبر فلان. هي مي روح اللي ميليطون بغانا دمكتين ونصوم التاريخ الناقص التاريخ الجزائريين ودي تسالم الساكين ودابوم يبغى دي monopoler l'histoire. ايوا كان دي monopoler l'histoire c'est pour son intérêt personnel c'est pour son maintien ولكن الدن ودي ال courageux déplacer غير هاد المكتين اين من قار الاكرا والصمام 368 سكوستاكين قاعد تنفلس ولا كاينين هذا هو يبقى شغار على خاطر يزرب باللي لو سلوكو دولة مدنية مش عسكرية غادي يزرب باللي كاينين هذه شنو في عبان هذه شنو في بن مهيدي يزرب باللي عنده غادي سلوكو الحراك يتنحاو كاع هي الفاعوت يزبال هي c'est un élément déclencheur. Du Hirak, avec sa dictature, avec Toubdines, avec l'incompétence, يتبغى تقول يتبغى ما تبقلو يهضر تصير فلسطين يكذب عيناني يهضر فلسطين يغالا ما كد c'est-à-dire ولا شو défendre فلسطين اللي تري ذاك نوفير كلي c'est le seul pays عنده قلت لي aucune marche anti-Israël عنده قلت لي aucune marche qui soutient Israël qui soutient Palestine. من بعد يا ريت ذاك يقال باللي تمسك فلسطين قناع ذاك لو كانت الحدود avec l'Égypte راح يشكع هذا الشكع كي راه malheureusement تيكون راس الولاية كيما يهضر est-ce que يدير عقلي سي غلا donc c'est un pouvoir qui est peur de tout rassemblement, de toute revendication démocratique, de toute revendication pour le changement. ربي حمي يا ما سنادي بطاطا شتم تمثل تاقي يعني خاطر ماشي فهمنا راه يعطاس حسن comme quoi il a dépassé تيليسال dépassé toutes les limites مازما ديني خاطر ما لا هذا هو des chefs de parti politique agréés سعى الحق هذا قدشن ديال الجزائر اشيمي خاطر كيدنا حميد بالك وقالنا هذا وضعنا كان هذا عقضون بندير ماشي عسكريات كان تجي السبه suffisante باش هذا وضع الحدا كاع هو des chefs de parti des militants اشيمي خاطر فانا هاد السمكتين اين نخدم من يمجو هذا نخدم من الشهداء ثمورتنا. دي تزوارا كما سليم دوثا صح دوثا صح فايني يقدر la campagne sauvage يقدر سيدنا les militants les militants يقولين الدول كوفريد قرايه نذابو انشبطلي السكينة يضلك دوس قبل خاطر يضلي يصدرنا نرجعنا كريم طابو عندنا الشروط يوكل الحبس اكثر السكينة يرفقنا دوكا ولا يرفقنا داعلي العسكري عبد المنعم معزوز خاطر زغات هويا حبس في الجنرال هذا لي مكان انعقاد مؤتمر الصومام. السيدي مقلة من الناحية القانونية وتوك الشيخ من القانون هذا مقلة هو يجي هو السكينة امين كان امو بولونجيني يدي سكون الخبز نغارو وتتشوارا ذي فاسن دي عارفين ذي دي سحلولين ذي يختار الملاح ذي يختار نورن. بس انا داسم حكي شي ما تقال انت استاذ القانون يعني شو التهمة ما حبسنا كان هذا خاطر ديال الجزائر يعني حق دستوري. اسمع نادي اسمحي كان نادي اسمحي حق دستوري ديال الجزائر ديال الجزائر هذا يون هذه حرك سي الجزائر اي ثمنات الجزائر حركة النظام كان نظام داخل الجزائر هذا الحق سيدي روح سي هو اشو التهمة زعما تحبسوا قال باش تروحوا نارو village. Justement ثورة تبدو من الناحية القانونية يدني الدستور 2020 دستور le 1 نوفمبر 2020 يدني عارف انت كيفاش تنسل اسيكوز خاطر باش درنا الدستور هناك l'article 58 هناك l'article 58 هناك اكابان انا يقدر l'article 57 معناه السكابار راه يسعون l'agrément راه يقدر قوانين الجمهورية من ياسفي ديونو كذلك شحال l'agrément اذا شدنا l'article 58 اذا كذلك يسعى الحق يسعى حرية الراي يسعى حرية التعبير يسعى حرية الاجتماع يسعى حرية التظاهر السلمي معناه ما يبغى اي يجي مثلا يوريفي هذه وسعنا شو منعنا في هنا donc السكينة ماشي التهمة السكينة التهمة مثلا يصبط لي كاع في الدستور قال لك السكينة قال رئيس الدولة اللي قال لي يسد عندنا الشرع الى normalement المحكمة الدستورية للجزائر ت intervenir السني تعرف القانون تعرف الدستور تعرف فين soit des autres voter فلاش وكذا الجزائري معلومة المقنعة la réalité المسالة ان باللي الحاجة اللي ماشي تجديد سكوسمي يا حبس la marche الحراك تنقروز يا ضد تمس كرمنا en 2021 على سبيل. قطعنا غنفيتي 4 افريل، قطعنا غنسرشي تجينا في مغراس 2001، قطعنا الحضر 40 يوم على كثرة سميش مع الخلطة زهر l'année passée في قداش ما كاين، ولكن يقول الاكسجين قطعنا، لا قطعنا الاكسجين 2021 انيتا يغرب لنا les immigrés روح نشكع les concentrateurs تفهم ال port، l'aéroport سيزينتني وين وين la pharmacie centrale ولا الاكسجين قطع كود لينا امصباط لي غلقنا كلش، غلقنا les médias، غلقنا. معليش، انا نادي اسمح لي، معليش، بصح كاين عطاشك توني فهمنا راه نادي la campagne électorale، يعني les médias كل ثورة، même les médias برا étrangers هنا تولينا امثلة la campagne كي هذا بويا كوش لي عرا، يعني la réaction les médias، la réaction غاشي يختار الوقت كي داوك les yeux اللي بالك تولينا la campagne كي يختار باش هذه خماين يخدم الساكي صباح. لا مريت وذا كده ليش صحة le 12 12 انيدا la place، la place كان في la grande poste، c'est des milliers d'Algériens اللي ناس ال moment اللي هناك الشعب الجزائري تفوتي، الجزائري الجزائريين فان la grande poste في حالة كاين كيف انا كنت نديري ندير وز كان الجماعة نقول هذه الشتي راس اسمي ما عنده لا شغل شغل جميع، c'est bon. كذا السكينة c'est bien السكينة interdit في سيرتي الجزائر، معلوم السموح التهريج السياسي. الكلو الذين ال politique معليش تخدم اقرا نسولي الكلو الذين تهضر السيدي كان بالك فوالا يولي الرد الحديث، يرد الحديث هناك الشتاء في كنيسة الشتاء شعبة من شعب الايمان. معليش، ما دام تهضر ولا كاس نسلو شو دينا exactement في الشتاء ياكي وذا عندنا سنسل دانونا غلا فاكين دينا شو دينا في الجزائر نولي les discours بو كذا قد غالا كاسيناتي. هي يقصد بها الشتاء، نعم الشتاء، واللي يدير هذا الشتاء هو شيء شعبة من شعوب الإيمان. الشيخ من العلماء تاعنا دفناه ما عندناش بزاف من المباركين، مات على أكثر من 103 سنين، قريب 106 بالهجري، قال: أنا أفسر حديث النبي صلى الله عليه وسلم بأن أهل الغرب المقصود في الحديث هم الجزائر. انا داير يعني مش كسن سينا وفي مارن كي ناس كي c'est des responsables sont conscients شد شد قارن un commentaire نادير، est-ce que يكسم دي التهريجه قد حكورك شيني نامي. مونا ثورة ممنوع تخدم التسرتي الجزائر، مع انه ما الا ديك المال التهريج السياسي مسموح الا يوم ثلاثة تخدم مارس يوسنك تروح يوم لك اللي قرر لك تفلك حزب الشعب وزي راه ما يسموش عثماني عصماني عمراني، المهم حزب الشعب. لا عثماني يا لا شو دينا إنك تبون، إنك عبد المجيد تبون له امتداد شعبي في منطقة القبائل. الصح إناد الهضرة وفق 100% مس تبون 50 قاعد لك يسعى الامتداد شعبي أقوى في مرت القبائل ملاح ملاح. لا شو الامتداد ولاش راك تمديني بثود زنقاتين ولا خامل ولاش تمدير انيدا سعنا راه détenu ولاش خامل ندير الحقاره convocation ولاش زنيت انيدا وتعدينا راه في الحرمة خامني فوينا خامني وتعدي في الحرمة خامل ام صباح الخير ذلك ولاش خام عندها الحقاره الغلا ولاش خام نشوفوا ولا هو الامتداد الطبيعي، هو الامتداد الشعبي اللي مس تبون يدينا مسعد ما طرب يا نادي، انا النادي طرب يا نادي قموا كذا انا وكذا ذلك فان لم تستحي فافعل ما شئت. شو ما استحي يعني. طرب يا نادي كما نادي راه حمد شنو commentaire انا مكيد نجمة نادر السادة لحقتي تموت تسرتي يزديق تسرتي ساعنا المعنى تسرتي ساعنا الراي والراي الاخر مكس قنصطارف تسرتي تنديون زمادو حرم كلام موز لكن باش ادي سفان يعني يبغى تجميل وكذا كان تروح تنسن يبغى وكذا. سانا الحق هضر ثموتنا. Par contre ما الا سلوكي كي قارا شعبة من شعبة الايمان كينيكم كل حديث الرسول صلى الله عليه وسلم سي الجزيرة العربية يغالد يهضر في الجزائر الوقت ني يعني تيقول لي اخويا ساعة الحق هضر هذا كي كي ثموتنا. Est-ce que يعني c'est normal انا وضع ال niveau يا حميد؟ تنمرتي بس تزورا الا قان ديمارين المقنوناتور du système، الا قان نفهم الحاجة باش حتى قراتي بلي l'Algérie y a pas d'État فين دير الا قان مسين كي ولا لا ما تهضر مدن مثلا قادرين تيقران لك لات l'Algérie y a pas d'État l'Algérie في يوكس خاطر كان يعني l'État il doit respecter la constitution. لو كان l'État وشكرا كي اللي مغناس نروح pour fêter déjà fêter c'est d'histoire. ده مزروي تموت النار. C'est le congrès national كي دير le congrès c'est une fierté pour l'Algérie. Mais قد فهم باللي ماشي تموت تشيري وقال لك تشيري le maintien. Donc j'essaie تروح pour fêter le congrès national ولكن بلي c'est un danger pour leur maintien ولا بلي الحاجة العالي pour l'Algérie. C'est quelque chose de bien تموت هاد المجتمع ال congrès national. C'est quelque chose de bien تموت هاد المجتمع عباد. C'est quelque chose de bien تموت هاد المجتمع بن داين الهان هاد المجتمع الشهداء. Mais اش يضر نيتيني en tant que personne تي شو كي نفهم تو من قبل analyser الا كان démarrer نزار شو يبغى ال système شو يبغى الا كان حصل بلي دي تجيري ايمانيس ديما نيس تجيري ماشي تموت. Donc y a pas d'État en Algérie كدا تمشى une mafia يسمح هذا دينا غوال des voyous كيبغى نقيم parce que l'Algérie ساعة الخير. Ils sont soutenus par qui? Par des étrangers, par des puissances mondiales, par la France. La France elle est en train de soutenir ويكي parce qu'on n'est pas encore indépendant. طلع مازال تستعمر oui نود الاستقلال militairement ولكن او نود اكاد ولكن sur le plan الحقوق اذا مازال تستعمر. La France مازال تاع les intérêts مازال وين تزر ويكي يمشي صنطرا خاطر باش يقارن y a des problèmes تاع la France l'Algérie نكذب ويكي jamais ديري كاع طلاق ولتلا الطلاق غير فرنسا او كدير تقال l'Algérie parce que كدير représente pas l'Algérie. الا قال ما هاد الهضرة قد الحوايج كذا ويكي l'État français اكد le régime algérien jamais ديري كاع الطلاق خاطر ساعة الدريه كراسل الدريه ذروي ذوي كي غادي تجا السكات نحكمن ذوي كل ساعة غمزروج ذوي qui sont contre une Algérie authentique ذوي qui sont contre اين من قار الجزائر امزروين الجزائر اجلس الجزائر social الجزائر d'économie الجزائر sont contre les composantes تموت الجزائر. نبغى نسيكم كي صوتنا انت اسروح تسفيتر فافل تاخذ الوالي تاخذ تسفيتر يناير تاخذ الوالي شاف دايرة وغادي الاربي ولا سيدي تولد موسى fondation معطوب الناس وغادي تاخذ الوالي شاف دايرة وغادي صافي دير toutes les dates qui symbolisent اما ديك تموت القبيلة اما ديال الجزائر سماتا تاخذ زوارك اشو غاد تاخذ نبدل سينات من السنين اي غراش تاكي parce que الا كنحسوا باللي c'est des gens سعر les hommes d'État c'est des مثلا qui sont incompétents. Pourtant حميد مسكسر وكذا كي كتي نوك تبون نو ناقان تبون على كل حال اسنس d'abord وكاش دينا في التبون والامانات المجاهدين الشهداء كي دينا اسنس. نشد الآباء المجاهدين وأعضاء الأسرة الثورية الحاضرة معنا وغيرهم على أنهم يطمئنوا على بلد الشهداء. إننا حاملون لرسالة أو حاملين لرسالة الشهداء ومحافظين على عهد المجاهدين. ما رأيناه من مواقف السيد عبد المجيد تبون المدافع عن تاريخنا المجيد الذي يريد أن يحيي فينا هذا التاريخ لبناء ذاكرة وطنية قوية لدى أبناء الجزائر لنحصنهم في المستقبل البعيد والقريب. سي حميد يعني كي قال تبون هاني طفل أمانة المجاهدين والشهداء وتقاثر يتهلا في الأمانة ياكي يعني مكتوش شنو ولا ما قحم اتصل هاك ولا اتوالى التوري مثلا كي لا سي بود في قا يبغى يتبتساف مازال يبغى يتكاليش تيك لا يبغى ربي تعبد كهضر تعبد توري قال فهموا قال لك توري ce n'est pas تمسك تكون قلت لك sont en train de soutenir le régime لو كان تيغال ديغول لو كان تيغال. هذه اللي على tête de خمن président le régime qui vont soutenir تبون. شارون هذا هو شارون تبغى تسرس comme président ال système كيف يبوي le système كيف ils vont le soutenir. وكي c'est des gens d'intérêt، وكي c'est des opportunistes، un groupe d'opportunistes. Malheureusement خص خدام الشهداء، malheureusement خص خدام الدين، malheureusement خص خدام langue ما تعرف ما تمازيغ، malheureusement tout ce qui symbolise استخدمنا غمزروي، tout ce qui symbolise تموتاكي استخدمت قداش قالت ليه. Donc ويكي سيدي ويكي خاطر le régime فما كان exemple وثقينا الا كنفهم مليح باللي imagine تورا تبوني par exemple هاد كان exemple هاد مثلا c'est la légitimité. نفرضوا سيدي راح نفرض باللي اثر الوطن في 100% les Algériens، mais Et ça, la légitimité, pourquoi? Ce n'est pas pour faire de bien et c'est pour que le système, le régime, un président, elle doit appliquer la dictature أكثر، elle doit نخدم أكثر، elle doit ما يلازم كسر الأكسجين ترى كسر ولا ذا كسر الأكسجين، ça veut dire تسالي هاد la légitimité pour que وكي أدخل المالي وحدود، اش تسالي؟ Ce n'est pas avoir la légitimité pour يا حميد يونس خمم فوق فاس العقل يعني اللي يخمم comme quoi نظام دي 2019 يزما ما كمل قبل ذاك يزما ديو لو قد يعني وكي la réaction بوكدود sont confiants ام كي دينا يون وقت يحيى لكم comme quoi نكونوا maîtrise ايفردان وتوكا ولا شو ديفانا ريفردان اما دفعناش des millions وكذا وستعلمنا لا سكمزرو وقد راه هذه دراي نظرا دي 2019 وكذا قلت على الماسك مزروي على خاطر ما تشفيض شحال انتكال يا تيكت مين اراد النكار دير تيكت ما تكر وكدود انت فضي اجدودي اديا وظلم ادي ولا فونت كاسوس باش يكتب toujours les généraux، يكتب toujours l'armée pour la répression. ضراي 63 تضرا دي 63 دي 80 تضرا دي 88 تضرا les années 90 تصدوا ولا كذا تضرا 88 اش حبس ال mouvement c'est des militaires تضرا les années 90 تضرا دي 2001 كي دي les gendarmes des militaires. Le problème avec l'Algérie, c'est qu'avec tous mes respects l'institution militaire, je ne parle pas de l'institution militaire. Là, أفكرا وبين كذاك استخدم l'institution militaire استخدمت pour que le système يقيم. Donc وين كساكي ولكن تاع حاجة ما الا كملناك ما كملناك في كنت خاطر ثاني تصوف ماشي كان les libertés politiques كاين روحك ثاني تروحوا même les libertés économiques ثاني تروحوا même les droits sociaux تروحوا ما الا كملناك اجدود ديال الوقت ديال نور رسول الله ديال الوقت عندها اجدود اكيني j'accepte de mourir. لا لو كان تحضر راسك لا لو تحضر y a des citoyens يقارن هذا شو قال de faire pacifiquement s'il veut utiliser la violence utilise la violence parce que يقارن la marre يقارن basta c'est تحقر تاكي basta c'est تشبه تاكي انت تموتيك والساعة زرف المسير ماشي كان ديساتيف ساعة زرف المسير ولا في la santé ولا في l'économie ولا في tous les domaines. Donc تيوض انت يعني الشغل لا donc شنو قبل السكين يقيم داك il doit se mobiliser ذاك القناة هذا توكلي وراح تصدروا ديال هنا ان شاء الله. حامد قيمو كنا هناك مثلا نادي بطاطا مجالس لا وكين لي ران داش يحكوا خصنا تسقافين عنان la réaction بوكدو la campagne انت خمر نمتي régime سنسلا نادي دوغالا. والتقييم اليوم كما لمسناه في الأيام الماضية نحن مرتاحون لهذا التجاوب من الفئات المختلفة للمواطنين، من شباب، من أيضا من أسرة ثورية، وخاصة الأسرة الثورية موجودة بقوة في ولاية سكيكدا. إذا نقول هذه الأيام وجدنا أن هناك تجاوب من أجل المشاركة. المواطن الجزائري واعي جدا بالتحديات والسياقات، وأيضا مهم جدا وجدنا أريحية للتسويق للعمل وللمكتسبات التي بشرها هذه الإصلاحات وأعطت ثمار ملموسة في الواقع. ما سنة بطاطا وكذا discours officiel يعني c'est vrai que مش كتصلد c'est comme si تصلد يسلال تصلد يحيى c'est une photocopie hein c'est la bobine دوران بصح يعني عين تولي مكونوي عين تولي انه هني c'est complètement différent. الجزائر نسن الجزائر ماشي كيف كيف. Comment expliquer la situation كان هذه؟ زاد ما تتفهم معاك نظامين. شادلي بن جديد يحكم début de l'année قريب جونفي 79 à la mi-janvier 92، يحكم اطاس اكثر من 10 13 سنة. المنظمات الجماهيرية كانت مثلا ندير تسوي ناس كيما ديك روح فخامة وصل وش اسمه الجناله مية سنين يلحق le 5 اكتوبر 1988. لكن حكايتي en personne تاع عزيز بوبكر في سي ربي انت كتب من mémoire نشدو هناك وين وساولا soit enfin l'étranger مثلا l'aéroport يتسدو يتسمى ما اللي يحضر الصح اشكاليات نكون تصفى راه روح يا زمان جي يا زمان اسمي يتداه 22 فيفري 2019. قال هنا كيتي قال 20 سنة يسبحون بحمد الثقة بالصارمات ولا شي تلاو مثلا على حد بدرو سنين السنة داك سي فريم السنة دار تشوف على كي السنة كي يبدا نقرا درت la banderole ديال la République فرنسا نا غرون بوست ولاش قال قال علاش بحال ديال لا دين لا بلا. داير تقول لي تذكر l'exemple اللي رندي شفي غاس وقتني بالك ساعة 19 en même temps اسمي تفكري اللي رندي la déclaration غراتي عبد القادر بن صالح اسمي c'est le journaliste la question اللي السيد عبد القادر بن صالح ما هو برنامج حزب التجمع الوطني الديمقراطي؟ الناس برنامجنا هو برنامج فخامة الرئيس ديمي زروال. Donc ال programme de RND ال programme زروال يروح زروال انا كوني ال programme بوتفليقه يروح بوتفليقه يلقى ال programme تبون. ليش علاش صحيح هذا مي كذا داير ولا كلاس ولا وزغرا ما اكسيدينا psychologie اكسيدينا بناوي vétérinaire خصني نفهم لا la fidélité ومشيش la fidélité ويدي اقجاو اللي fidèle ايوا واخا مي كان ساكن تصدع la famille كاس اتكاجا ما بيجي اقجاو لا دو يسن ما يمشيش في الدواره مشيش fidèle وخام fidèle بقرن الى donc حنا كان العباد في الدنيا ديال par exemple اللي ديال زروال دويز اما كاين تبراد باش mais العباد خاف fidèle وين ديك شمن القصر المراديه وقال لي انا نسيت اكيد انا راك امرت كاسكا انا غادي كنت انا ما في الصفر كنت تشفيت هذا الشيء اقرا عليك مشترك لك خمس هذا les posters نرنين لانه مثل لا الموازنة ديالي ولو كان رشيد هذا ورا فرنسا ما كانوا 30 سنة. بصح انا يعني دوكا دوغا خاطر الاخبار قالوا دعنا بعد نولي برك لا فوتو اللي سيدي شوف هاد communiqué les militants كان لا سيدي les militants y a 24 militants يبون صبحاك parmi eux bien sûr عثمان معزوز بلا ما نحسب الدويه راه كدنا صحاب ال FFS نا des militants هكا ام فتحي غراس نا العسكري نا ويض بوناطاس donc moins une trentaine de personnes هكا. بصح انا دير كيني فاسا ثم غني ثورة في la réaction بويا انا ترى دافو مقطع نكونوا هان مسفهم ها دا باراشوت نكونوا هذا فوقنا ترى دا فوقنا نزيك يخدمين الزمار باش هذه يقيم هذه يكمل مشواريس ولاش une voix opposante mais ايوا نادر شي قال لك membre la FFS وقت comment expliquer شو سميه كي اول شيء quand même ادينا شو سياون ما هن وقال la liste les militants les RCD يبون صبحاكي 24 militants امكن تفهم شنو انا ديال شو سمياك. لا ديني كيف FFS سكتر 23 بسم الله بالك 14 15 سنة كيقدش كلوفر فيرمي ايراني بداير السيدنا السيد اسمه critiquer يتغريت مليح الحال يتغريت الحال اسمها شغل انا لك قصحيت مليح كي وين يرتكب بالك يمي وسط وزراء ما يشتو تغريت الحال سميتو critiquer ماشي المغرب donc تعرض غادي critiquer ماشي اسقر كان الى كان عليك خاطر قرار وصل ودي ت critiquer معنو ساعة خبرات كنتي قاعد يخدم في السعدين اما ذويكي ما ديك اليوم ديما في قاعد يخدم في السعدين مع قاعد يخدم soit ديال خدمة في السعدين خاطر ماشي الا كان ضرب في هادشي ديال الجزائر مع كثمرت القبائل قرن الساكت عن الحق شيطان اخرس. والناس معطوب هناك وين يكسر نيمانيس اللي الحرس يعمدنا يتسكان donc ودرنو غير. معليش انا نادر كنا خاطر اسمح نادر c'est posé la question قاعد يقدش c'est-à-dire en général محمس قاعد يكسوتني تبونا اس كريم طابو يمقن يفسر قنا النظام نيس قنا سيفاس نيس قنا سقموشيس قنا السوق الكلافي تجري سيفواريس سوا الناس تضري بالنسبة لي لوضانيش استخدم لي مينوت ايا دراك سوا هذا لا بريزونس نخل تزغط ديك الفري اسيجي ميلتي تخدم لا بريزونس علي دراس علي غراس علي دراس فتحي غراس فتحي العسكري الكفري انا تقعد لا بريزونس عثمان معزوز الكفري راح تجمع بشي خامل الاول ماشي تاكينا ماشي تستهدف سكار راح تجمع بشي خامل الاول هضراش دون جينيرال ماشي اول خاطر شي يسمح لي كذا المسالة ما انا شفت الوقت ما راجل داكينا دي تقعد ادي توارث سلوغون كفري كيفنا الاولويات الداخل على الخارج الاولويات السياسية على العسكري. لا ماشي كان انا نادر سمحي نادر انا نادر سمحي ثور ما الا وكذا كي sont اون يعني comme quoi قنعنا كدود c'est une occasion مثاكي عند تسفن comme خالفنا فودا فوياكي باش كي وقت تبون ماشي كيف كيف هاي الابلي تبون ماشي دا فريديو الساكي اخيني comme quoi نسال الحق خاطر ال candidat تقلقنا راه وتسوينا راه الحبس quand même إزما ديني comme quoi فريداكي c'est des Algériens الحق صنا هضرا نعك غير اتصل اللي فلاش بالك يوصل كريتيكار كيقرا كريتيكار المواقف العباد مالك كخضر بكريون بيرسون اخويا نعاودو نهضروا غير كان اسفهم ويجبوا لي كتقروش كماني خطر الساكين اللي سيدي يزمر يخدم مع كونغري يكون يخدم الكونغري لا كلوندستينيتي السرية خير ما يخدمي العالمية في اطار ليجيتيم في اطار قانون التقليد الكارثة 60 سنة ابري السيدي يدعيو باللي سيدي زمان يخدم السرية هذه ريسي مي يكون راه في اطار قانون يخدم راه ذاك يكون يسبوغ بوزي لا كيستيون بركات ذاك يغزال يفهمها سيدنا يفهمها باللي فغان اساس كي سمي سيدي غواليو فغان السيباري غير لي ميليتون لي ميليتون لي سيدنا لي ميليتون الحراك قطع المسقر قطع المناضلين عن الذاكرة ننسن شغل لا الجدره لا زوران لا الشيطان السيدنا بغانا ديك الزمان فالشيطان في زوران لولي سيت ميكلات يناديو الموال السكينة يفهمها مليح مليح اما قال سيدنا لي ميليتون كي هذيك هناك الزمن تا الشيطان ازارا في نحيو صفضت كريدنا الناس مالنا غاتنالو مثل طلمسة الديفان يضلي اني لي يضلينا غثري ومازال السكينة يتماين لنا الكونغري ناسيونال مازال يتعاود ومازال يعاود كما الكونغري كما كذا نادي طرابيا كما كذا حمد طرابيا حمد داروك شنو تمثلت كذا سوسماكي ونزمر هذه سوسم فلاس تسوسمياكي ويون يزمر هذه سوسم فلاس خاطر حمد سمحي لنا عناك كما بصح c'est des militants de terrain مخالف دوكي صنعالا mais كشيني ظلي opposant تفعت في زرفان بومدان وكيس ال minimum يعني est-ce que الخوف يزمر يجي العبد هذه شو سميتها تمثلت كي surtout t'es un candidat يعني t'es protégé مازال ديني ولاكي تنمرتك بس سليم تزوارا نفهم لا فاس تورا ام لا فاس الحسين يتحمد ام لا فاس 54 62 لا فاس تورا malheureusement كاين والله مازال ما فاس كاين صورة candidat ديال فاس صح avec يعني ديال صورة غير c'est un candidat ديال c'est un candidat de pouvoir خاطر الا وين يفرن il faut le dire الا وين يفرن تورا الا قد فهم باللي وي sont pas des candidats تورا ولا فاس bon تقرا ولا فاس اوشيش كاين n'est pas candidat c'est تورا le pouvoir شويخ. Le pouvoir, il est obligé d'avoir un soutien. Donc, les soutiens, il y a deux catégories où il va soutenir le pouvoir. L'un, il va soutenir, ça veut dire que soutenir des candidats. Le FFS comme خاطر ودود ما ولا جديد FFS اكيد يبغوا ديريتين، ولكن داك الحوايج زبالة تخدم بارزو زبالة كيش دي soutenir تبون directement. Donc كيف يخدم le soutien c'est تبون باش il va soutenir تبون avec sa candidature، avec sa candidature. اما تنسى اما دوكي نحمس هنا ساكي. Donc ينسفهم نمسانا في la feuille de route، خاطر سواض الحال ما تبقى بلا FFS. نجيب الوقت الشاد داك الوقت كي تونا ايوا جبت الفن الوقت الشاد الوقت الزروال الوقت كي sur le plan يعني sur le plan les droits de l'homme، sur le plan droits de l'homme la politique الوقت الزروال قاسك بلا terrorisme. جبت الفن الوقت الزروال الوقت بوتفليقه الوقت ذاكي الوقت اللي بوتفليقه انا مش الوقت بوتفليقه ديال الوقت الزروال ديال الوقت نشاد لي même la clandestinité ما FFS يدوموندي زرفان ومدان يدوموندي سيقار باللي تامورتي ال processus تاع تروح الواسي. Sur le plan politique تامور ça va pas، sur le plan économique ça va pas، et pourtant خير الدولة الساكي اسمي يكون des valeurs les FFS، les valeurs اللي تصرفوا ديك FFS نسواتني الساكي وغادي ترز اكثر. امشي الساكي ال FFS ودي قراو تاع فشتي السي ساعة محبس الراي الساكي ساعة محبس الراي اللي محبس الراي تيرا غير فيسبوك اللي وغال ولا تقشيشات تسوس الخامن اللي وغد الدولة الحرمنا mais FFS ودي هدرارة نبض الحركة ولاش الحركة ديال وقت الزروال ولاش الحركة ديال وقت نشدني مع FFS لا opposant امشي الساكي ديال الحركة سوسمون. Donc يا ساكي il y a ce qu'on appelle il a un contrat entre le FFS et Toura اخذ le pouvoir. La preuve de la campagne électorale normalement تسافر تروح les États-Unis مع فرنسا ما تاخذ un candidat، toujours un candidat جديد دائما تاخذ il critique le mandat le président يعطيه وكي والدليل ولا ذا غاف تبون. هو le but c'est c'est pour donner la légitimité et تبون، c'est pour dire à l'opinion internationale، parce que l'opinion internationale ما يصير اول FFS هذه غير FFS اللي يتحمد. Donc l'opinion internationale c'est un démocrate، c'est un grand parti، c'est un parti historique، c'est un islamiste. Donc ذا كاين لما كاين le monde الروسي ما حتى ولا ما كاين c'est un suffrage universel. نوغ امريكا الله يبارك les partis démocrates اكثر parti républicain فرنسا لا toujours c'est la concurrence entre deux trois. Donc نبداو كذا ديواني باللي هو sur le plan démocrate، sur le plan تلقى زاد. Donc ذا تاكي donc c'est stratégie de pouvoir et اوشيش تقرا FFS اوشيش spécialiste وليد دانيس. C'est un contrat، c'est un objectif، c'est de soutenir et de remettre Tebboune toujours à la tête de l'État ولا deuxième mandat. اش تقول avec des miettes، parce que خاطر او شي شكل n'ont jamais suivi de militantisme. Donc le PTC c'est des miettes باش لو des miettes يسعوا de la paye، يسعوا comme des ministres، c'est les BTS. سميت ربي حميد، يعني كلام كي تقارن c'est déjà des commentaires comme quoi ميون ما يتكريتيكي ال FFS شو خاطر يحملي خاطر يزال ال FFS شو ازالينس يزال مزروينس. Donc ماشي زعما critiquer pour خاطر يوني فادي يرز ال FFS نا يوني فادي يرز اوشيش نا شو، mais مش كذا ولا les militants مي كذا pour ال niveau. Donc يوني تغادت الحال وكي تمغني كذا les militants يعني باش يتصفوا شي حميد تمغني شي يعني مي تقاد لا وشيش نا FFS، c'est que normalement ما خبن كثار normalement امزرو ال FFS ماشي دوا كنت كثوره. Bien sûr, c'est que le code de la FFS c'est qui attache les occasions de le pouvoir باش يسعوا la FFS une position تمزور يزيد retirer مانيس خاطر تصلح الحوايج ولا سويس تبون يروح تيزي وزو يخدم campagne électorale روح président candidat la FFS قبل les candidats تبون ثاني يستخدم l'administration، لا يستخدم l'armée، لا يستخدم les pompiers، يستخدم les associations، يستخدم ولا les associations les arbres، toujours يستخدم la FFS يقبل candidat وكاين حماس يقبل candidat. Donc oui اش قرا ما نكريتيكي في السكين، je critique pas، je suis pas en train de critiquer la FFS، je suis en train de critiquer le candidat. Le candidat qui ne représente pas la FFS. Attention, le ministère المغاربية c'est des anciens militants de la FFS كان مثلا نذير c'est مثلا عليك جودي c'est التصوير il est de la FFS، ancien FFS critiquer Daouchi Chagui. Donc le fait d'être des militants، des anciens militants du FFS، ils critiquent Aouchiche، donc في الحقيقة parce que زعما الاخبار يا شو la FFS الحسينية يتحمد c'est quoi la FFS الحسينية. Donc c'est on critique Aouchiche. Parce que donner la légitimité à un président qui a un bilan catastrophique. الحركة، الغلا، الدينار الصوب، les suicides، الكذب، البركسون السكارة، ماشي تيمس، الكرادر في سارة. Donc ماشي سنات هي اشتكي يجي on est obligé ذا وشي يشتغل on est obligé de critiquer اي غرا يروح هذه la légitimité يون اي candidat غادي يكمل 5 ans نظن نتواغيوين parce que c'est une feuille de route du système. Le pouvoir de continuer d'y accéder خاطر le PTSD c'est le maintien le pouvoir parce que زرا خاطر خدمنا في منصب باش تموت زرا بلاسكا اتحاسب وتسوس ان شاء الله اتحاسب ان شاء الله. حامد نادر بطاطا اولا كرا غور كاكما. اولي ونديرو الموضوع كاين مسقسي امشطوح قال يلان دان ثلاثة les candidats ثلاثة les candidats ماشي ولا خاطر لا سيفهم الكامل اللي نقصد جعل انت راه critiquer ت critiquer كامل خاطر هذه هضره ثلاثة سنا العباد لن يدناك الحراك السيدة soutenir les trois candidats راح نسقسي وين قالوا نرفض slogan الناد ما كانش انتخابات مع العصابات ما في كيف الحاجة est-ce que ثورة سكينة كاين انتخابات مع العصابات غلطه ولاش العصابات السكينة هذايا كان سواء ديني ولا حتى العصابات عقليين يدور سواء ديني كاين انتخابات مع العصابات خويا كل يوم كنقرا خيارين لا ثلاثة لهم justifier ما هذاك ربي فكر la réponse نعاود la question كاينه قال لك soutenir تبون قال لك soutenir دماسكين على فاس قال كان قال في ال slogan ما كانش انتخابات مع العصابات قالوا قال في الشعر كي خويا وت répondre دار ادعي ما كانش انتخابات مع العصابات هي الضرب العصابات السكين تقول ما استغفر الله لا كاين انتخابات مع العصابات ديما راهي خويا اول هنا كنو مارسيليا بقى دائما اما ريب وستصفى الجزائر سيدي نشوفها قال الباطل سنايا. طيب يا حميد سميت ضربي فاس عندنا اول اول كلام قالوا وسيلة البوفار il faut libérer les détenus n'ont rien fait les détenus تاع تستحملن وقال بوسا قال سينيا bravo pour votre courage ثاني الوال 200 روح وكانت حيو ام زوينا ام زوين تموت الجزائر ودعاود نعطيك النظام halte à la répression libérez les détenus ما كاش انتخابات مع العصابات اللي قلت لك نادير. Vive l'Algérie des شهداء، vive l'Algérie démocratique، vive الدولة القانون نزرب باللي ديرها ربي افوز وكان ديريو الزكا ماشي الزكا وثاني مرتين. ان شاء الله حميد دراج تنمية ديمقراطيك مع عزيزنا سي ذراع الميزان. اسمح لي مس نادر بطاطاش مغنس سي فرنسا تنمية ديمقراطيك الصحة هذا كنا نتمنى لكم شكراطا سميت قمدو كنا ان شاء الله على كل حال couverture spéciale تكمل مكتزام couverture spéciale تغطيه خاصة في تمثال تاكين تفرانين السلوات 7 سبتمبر قمتو كنا. السلام عليكم.